إذا نكملوا لا série d'exercices في الدرس ديال le courant électrique continu. إذا فايتنا شفنا l'exercice 1 et 3. دابا نكملوا l'exercice 2 et 4. Exercice 2, pour mesurer l'intensité I d'un courant dans un circuit, on utilise un ampèremètre à aiguille de classe 1,5 réglé sur le calibre 30 mA. Sachant que l'appareil comprend 100 divisions et que l'aiguille se stabilise devant la division 56. 1. Calculer l'intensité du courant en ampèremètre. إذا هنايا عندنا l'ampèremètre à aiguille وحنا شفنا في الدرس طريقة باش نحسبوا l'intensité de courant فاش كنستعملوا l'ampèremètre à aiguille يعني كنطبقوا هاد la relation I est égal le calibre fois هاد N هو le nombre de divisions indiqué par l'aiguille وهاد N0 هو le nombre total de divisions. يعني ماشي ضروري راه غادي تلقاو ديما N divisé par N0. راه في بعض الكتوبه نقدروا نلقاو هادي بتيتان هادي كونتان. المهم حنا نعرفوا المعنى ديالها هادي فين كتوقف داك ليغوي وهذا لو نومبر توتال ديال لي ديفيزيون اللي كاينين في داك لو كادرون اللي كاينين في داك الميناء. اذا عطينا لو كاليبر هو 30 ملي امبير. لو نومبر دو ديفيزيون عطاوه لنا هو 56 يعني l'aiguille se stabilise devant 56 وعندنا لو نومبر توتال سي 100. اذا كنعوض ما غاديش نحول هذه لامبير لان طلبوا مني لانتونسيتي دو كورون بالميلي امبير يعني ما غاديش نحولها غادي نخليها بالميلي امبير. 30 فوا 56 divisé par 100 وغادي تعطيني هاد l'intensité du courant بالميلي امبير لان هذه خليتها بالميلي امبير سي 16,8 ملي امبير. هذه هي l'intensité du courant. 2. Calculer l'incertitude absolue en déduire l'intervalle qui contient la valeur réelle de l'intensité du courant. إذا باش نحسبوا l'incertitude absolue كنطبقوا la relation delta I est égal le calibre fois la classe divisé par 100. عندي le calibre عندي هاد l'ampèremètre de classe 1,5 يعني غادي نعوض 30 هنايا ملي امبير نخليها بالملي امبير fois 1,5 divisé par 100 اللي غادي تعطيني 0, يعني دلتا I est égal 0,45 ملي امبير. إذا هنايا l'unité c'est ملي امبير. إذا دابا نشوفوا l'intervalle qui contient la valeur réelle. يعني la valeur réelle راه غادي تكون محصورة ما بين هاد l'intensité mesurée. l'intensité mesurée هي هذه اللي حسبناها بالامبيرمتر moins delta I moins هاد l'incertitude absolue ou I mesuré plus delta I. إذا la valeur réelle راه غادي تكون ما بين هاد 16,8 moins 0,45 ou 16,8 plus 0,45 ولا بغينا نحسبوها راه غادي تعطينا 17,25 ملي امبير وهنايا 16 هذه 16,35 ملي امبير. Dans la valeur réelle راه entre 16,35 ملي امبير و 17,25 ملي امبير. 3. Calculer l'incertitude relative. Donc pour l'incertitude relative, كنطبقوا هاد la relation delta I divisé par I. إذا عندنا delta I c'est 0,45 ملي امبير et I c'est 16,8 ملي امبير. إذا هاد l'incertitude راه sans unité اللي غادي تعطينا 0, تقريبا 0,027. ولكن هذه ما كنخليوهاش على هذا الشكل كنكتبوها ببورسونتاج يعني غادي نضربوها في 100 وغادي تعطيني بان هاد l'incertitude سي 2,7%. يعني النسبة ديال الخطأ اللي كنديروه سي 2,7%. Exercice 4, on considère le circuit de la figure ci-contre. Sachant que la quantité d'électricité qui traverse la section du fil AF, ou AF, pendant une minute et Q est égal 30 coulombs. A. Calculer le nombre d'électrons qui traversent cette section pendant la même durée. Dans la quantité d'électricité, je fais la relation d'ILA, elle est égale
n le nombre ديال les électrons fois E في واحد le conducteur métallique. إذا كنطبقوا هاد la relation Q est égal n fois E. يعني هاد le nombre des électrons c'est la quantité d'électricité divisée par E هي la charge élémentaire. إذا Q عندنا هي 30 coulombs et E c'est 1,6 fois 10 à la puissance moins 19 coulombs. وغادي يعطيني هاد le nombre sans unité c'est 1,875 fois 10 à la puissance 20 électrons. B, on déduire la valeur de l'intensité du courant. Nous connaissons l'intensité du courant et la quantité d'électricité. L'intensité du courant, il y a la quantité d'électricité divisée par la durée de passage par une section le conducteur. Et donc, on a la quantité d'électricité ou de charge. On dit delta T qui est une minute, les غادي نحولها للسكوند. لأن قلنا هاد la durée ستكون بسكوند. Donc une minute est égale 60 secondes. وكنعوض كنلقى بأن هاد l'intensité de courant est égale 0,5 ampères. 2. L'ampèremètre A comporte 100 divisions. إذا ها هو l'ampèremètre A. يعني راه واحد l'ampèremètre اللي هو aiguille. Comporte 100 divisions et possède des calibres, les calibres suivants 5 ampères, 300 milliampères et 100 milliampères. Quel est le calibre le plus adapté pour la mesure de l'intensité I1? إذا حنا لقينا بأن I1 c'est 0,5 ampères. إذا السؤال هو شكون هو لو كاليبر اللي مزيان اللي غادي يعطينا واحد لا فالور اللي هي اكثر دقه. اذا هاد لو كاليبر كنختاروا بطبيعه الحال ما كنختارش واحد الكاليبر اللي كيكون صغير من هاد لا فالور، لان الا كان لو كاليبر صغير راه تقدر داك لاباراي تحرق ولا يعني غادي تخسر داك لاباراي. يعني شنو كنديروا حنايا فاش ما كنكونوش عارفين هاد لا فالور دو لانتونسيتي كنختاروا الكاليبر الكبير كاع، عاد كنبداو ندوزو لي كاليبر اللي صغار. بما ان حنايا هنايا عارفين لانتونسيتي كورون، يعني شكون هو لو كاليبر اللي مزيان اللي بطبيعه الحال ما يكونش صغير من هاد لا فالور. الا خدينا هاد لا فالور 100 ملي امبير سي 0,1 امبير، يعني راه صغر من هاد لا فالور هادي. اذا هاد لو كاليبر هذا لا 300 ملي امبير هي 0,3 امبير، هي صغر من هاد لا فالور. اذا ما يمكنناش ناخذوا هاد لو كاليبر هذا. اذا بقى لنا 5 امبير و 1 امبير، يعني هادو بجوج نقدو ناخذوهم، ولكن اللي غادي يعطيني لو بلو ادابتي واللي غادي يعطيني واحد لا فالور اللي هي بلو بريسيز اللي هي اكثر دقه هو هاد لو كاليبر اللي كيكون كبر من هاد لا فالور، يعني كيكون كبر منها غير شويه. يعني الا خديت 1 امبير و 5 امبير راه هاد 1 امبير هو اللي غادي يعطيني واحد لا فالور اللي هي بريسيز. يعني ديما كنختاروا الكاليبر اللي كبر من لا فالور واللي كبر مباشره من هاد لا فالور، يعني ما يكونش كبير عاوتاني بزاف. Le calibre le plus adapté pour mesurer 0,5 ampères, c'est 1 ampère. B, devant quelle division l'aiguille de l'ampèremètre s'arrête-t-elle? لأن باش نعرفوا هاد لا ديفيزيون يعني خصنا نحسبوا هاد n، يعني هاد n هي le nombre de divisions indiqué par l'aiguille. إذا باش نحسبوها بهاد العلاقة هادي تاكال سي فوا ان ديفيزي بار ان زيرو، وغادي نجبدو من هنا هاد ان هادي. إذا ان تاكال اي ان فوا ان زيرو ديفيزي بار يعني ان زيرو ديفيزي بار لو كاليبر، ولو كاليبر ها هو اختاريناه هنايا. إذا ان تاكال 0,5 fois 100 divisé par 1. Alors l'aiguille s'arrête devant la division 50. 3. L'intensité débitée par le générateur est 0,8 ampères. يعني ها هو le générateur qui a 0,8 ampères. Quels sont les points qui sont considérés comme des nœuds? إذا قلنا في التعريف ديال un nœud هي le point où se rencontrent au moins 3 conducteurs. يعني إلا جيت لهاد A راه كاين 2 conducteurs métalliques، إلا جيت ل B2، إلا جيت هنايا ل C راه كاينين 3. إذا F راها nœud. بالنسبه ل او راه دو نو، ما يمكنليش نحسبها راها نو. نفس الشيء بالنسبه ل ام، نفس الشيء بالنسبه ل دي. اذا شكون هما لي نو؟ هما اف اي
et C. يعني فين كيتلاقاو 3 conducteurs. إذن F et C. B. Indiquer le sens du courant dans chaque branche. إذن هنايا le sens conventionnel du courant قلنا من le pôle positif vers le pôle négatif du générateur. إذن ها هو le pôle positif. إذن هذا هو le sens du courant. فاش غادي يوصل هاد لو نو هادي شنو غادي يدير؟ غادي يتفرق، يعني غادي يمشي في هاد لا برونش هادي، يعني بحال هاد الشكل. عاوتاني كيرجع كيمشي لهنايا، يعني في لوا دي نو راه كيتفرق هاد لانتونسيتي اللي جاي من الجينيراتور. اذا هنا فاش غادي يوصل هاد لو نو هادي عاوتاني غادي يرجع يتجمع هاد لو كورون وغادي يدوز باش يرجع لهاد البول نيجاتيف. سي déterminer les valeurs des intensités qui traversent les lampes L2, L3 et L4. إذا نطلبوا منا نلقاو لي زانتونسيتي اللي دايزين في هاد لا لامب هادي L4 و L3 و L2. إذا كنشوفوا بأن L2 راه اون سيري افيك لو جينيراتور. إذا راه غادي يكون هاد لانتونسيتي اللي كاينه في الجينيراتور هي اللي كاينه في اللي دايزه في هاد لا لامب L2، يعني I2 est égal 0,8 ampères. بالنسبة لي لومب L3 و L4 sont montées en série، يعني غادي يكون دايز فيهم la même intensité، la même valeur de l'intensité de courant. يعني باش نحسبوها غادي نطبقوا la loi des nœuds في هاد البوان F. يعني on applique la loi des nœuds au point F. شنو عندي بأن هاد l'intensité اللي دايزة في هاد الجينيراتور وهي اللي دايزة نيت في la lampe L2 يعني I2 est égal هاد l'intensité de courant اللي غادي تدوز في L1 plus l'intensité de courant اللي كاينه في L3، لأن loi des nœuds كيقول la somme des intensités entrant dans un nœud est égale à la somme des intensités sortant d'un nœud. اللي كيدخلوا في هاد لو نو هي l'intensité I2 واللي كيخرجوا هما l'intensité I1 et I3. Donc I2 est égal à I1 plus I3. غادي نجبدو I3 est égal à I2 moins I1 اللي هي 0,3 ampères. يعني I3 est égal à 0,3 ampères وحتى هاد I4 راه 0,3 ampères لأن راهم en série. وحتى لا بغينا هاد لانتونسيتي دو كورون I2 نحسبوها بطريقه اخرى اننا نطبقوا لا لوا دي نو في هاد البوان سي، يعني غتعطيني بان I4 بلس I1 تيغال I2، يعني نخليوها حتى نحسبوا I4 و I1. يعني في هاد فاش كيطلبوا منا اننا نحسبوا لانتونسيتي دو كورون راه كنطبقوا لي بروبريتي دو لانتونسيتي دو كورون اللي شفنا في لو كور، يعني لا لوا دي نو ولا لوا دونيسيتي دي انتونسيتي دو كورون الا كان عندي واحد سيركوي اون سيري.